اعظم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی سیرت پاکہ دے فرامین، سرکار دیاں سنتاں دے مطابق اللہ زندگی گزارݨ دی کامل۔ آمین۔ یمین و یسار مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، اور آقا دے ذکر مبارک دی سماعت واسطے اپݨی ساری مصروفیات کوں پس پشت رکھ کے آقا دے ذکر پاک واسطے لنگھ ڳئے۔ اللہ تعالیٰ تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ اساں ساریاں کوں قرآن دا فہم عطا فرمائے۔ آمین۔ دین مبارک دی اللہ سئیں سمجھ عطا فرمائے۔ آمین۔ نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا کہ جس وقت اللہ سئیں کہیں بندے دے نال خیر دا ارادہ کرݨا چاہوے تاں اللہ کریم بندے کوں دین دی سمجھ چا ݙے۔ اے ضروری تاں کائنی کہ صرف معلم اور متعلم دین کوں سمجھدا ٻیٹھا ہووے۔ آخر ہک بندے کوں تساں سݙے اور ہک بندہ اگر اپݨے مدرسے کوں، اپݨی مسجد کوں، تعلیم و تعلم کوں چھوڑ تے اگر ایں پنڈال اچ آئے تاں تہاݙا ہی تاں ہک مقصد ہئی کہ اساں ویسوں اور ونڄ کے اساں اپݨے محبوب دا دین سݨسوں، ول اوندے تے عمل کریسوں۔ تہاݙی نیت ایہا ہووے کہ اساں وی دین کوں سمجھݨے، تاں پتہ چل ڳیا تہاݙے نال وی اللہ سئیں خیر دا ارادہ کرے۔ تے جیندے نال اللہ سئیں خیر دا ارادہ کرے، ٻیا کوئی بندہ اوکوں بھلا کوئی ہرا سڳدے؟ بندے کوں کوئی بندہ نیواں کر سڳدے؟ تہاݙے نال تاں اللہ ہے۔ اگر کوئی شخص آکھے چا میݙے نال گودا ہے، میݙے نال سردار ہے، میݙے نال وݙیرا ہے، میݙے نال نواب ہے، میݙے نال راݨا ہے، میݙے نال خان ہے، میݙے نال ملک ہے، میݙے نال چوہدری ہے، میݙے نال تاں وݙا سردار تے گودا ہے، اوہو بندہ ہوندے پیر زمین تے نہیں لڳدے کہ میݙے نال تاں فلاݨا سردار ہے۔ تاں میں تہاݙے کول پچھداں، جیندے نال ہووے اللہ، دنیا دی کوئی طاقت اوں بندے کوں ہرا ہی نہیں سڳدی، ول اوں بندے دا وال ݙینگا کر وی نہیں سڳدی۔ رب دی ذات پاک فرمائے، من یرد اللہ بہ خیرا، آقا دی ذات پاک دے واضح الفاظ ہن۔ سیرت رسول پڑھو نا، آقا دی ذات پاک دی زبان اقدس دے الفاظ پڑھو نا، اڄ وی دل کھلا تھیندے اور بندے دا دل باغ بہار تھیندے اور دل باغ بہار تھیندے۔ اللہ رب العزت دی ذات پاک ارشاد فرمایا، ول میں خدا دی ذات پاک ہوندے دل وچ نا اپݨے محمد دے دین دی محبت۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی سیرت، آقا کریم دے پاک فرمان دے مطابق جیڑھا اڳلا جز ہے نا، او بڑا باکمال ہے۔ آقا دی ذات پاک فرمائے، جیلے بندہ دین کوں سمجھدے نا، ول جیلے بندہ دین کوں سمجھ گھندے، ول او کݙاں اپݨی زبان اتے کہیں دا گلہ نہیں کرے۔ اللہ اکبر۔ ول او نبی دا گلہ ہی کینا کرے، ول او صحابی دا گلہ ہی کینا کرے، ول اہل بیت دا گلہ وی کینا کریسی۔ مکدی چا مکاواں، نہ کہیں ولی دا گلہ کریسی، نہ پیو ماں دا گلہ۔ ول او آکھ ݙیسی، اوئے کاکا، میݙے توں چنڳے ہن، میݙے چ عیب ہن، میݙے چ کمیاں ہن، میݙے چ نقص ہن، میݙے چ خامیاں ہن۔ او کاکا، ٻئے میݙے توں چنڳے ہن اوئے، اوئے کاکا، میݙے توں بہتر ہن اوئے۔ میݙا عقل اتنا کائنی، میݙا علم اتنا کائنی، میݙی تحقیق اتنی کائنی، میݙی ریسرچ اتنی کائنی، اور نہ ہی میں اپݨی زبان دے نال انہاں لوگاں کوں اتنا کجھ انہاں دی شان وچ کمی کر سڳدا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، جݙݨ میں اپݨے بندے کوں علم ݙینا چاہنا، ول بھریج ویندے، ول او کہیں دا گلہ نہیں کریندا، بس زبان ہوندی ہوندی ہے تعریف محمد دے غلام دی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی۔ تہاݙے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک کوں کیا فرمایا؟ دین دی سمجھ۔ ہݨ جیڑھی دین دی سمجھ ہے نا، اے دین دی سمجھ کیڑھی شے کوں آہدن؟ اے بندے کوں جیلے علم آوے، اور علم کیڑھی شے دا ناں ہے؟ روشنی دا ناں ہے، نور دا ناں ہے۔ جیلے اگر کوئی شخص آکھے، لائٹ بند کرو، چلا، لائٹ بند کرو، بݨاؤ ٻیٹھے، چلاؤ ٻیٹھے، ول سارا موبائل اتے توجہ نہ کرائے، ول جیلے مووی بݨا گھنے، ول صرف مووی کوں نہ ݙکھائے، حالی میکوں ہی ݙکھائے۔ حالی میکوں ہی ݙکھائے، کیونکہ میں تہاݙے کول آپ آیا کھڑاں، تساں بعد وچ ول ہکو ݙکھائے جیلے میݙی بھر گھنائے۔ تساں ول آکھائے، ٻیاں ٻالاں کوں آکھائے، بھئی اڄ او آیا ودا ہے جیڑھا موبائل وچ وڑا ودا ہے۔ پچھلی وار میں ہک جاہ تے ڳیا، تے ول او ڈھیر سارے چھوٹے چھوٹے ٻال میݙے کول آ ڳئے۔ تے انہاں دے ابے آکھے، اے او آیا ٻیٹھے جیڑھا موبائل وچ۔ ول او ٻال اندر ڳئے، انہاں آکھے، ابا، اے موبائل وچ ہی وڑا ودا نا، تے ول بحریہ ذرا تھوڑا جیہا اپݨے ٻالاں کوں ݙسایا ہی کرو، ول سمجھایا ہی کرو، ول آکھا ہی کرو۔ ول جیلے بندہ آپ آیا کرو، پہلے اوکوں ݙٹھا۔ جیلے او چلا ونڄے، ول اوکوں دی ریکارڈنگ ݙٹھی چا، ول اپݨے سڄݨاں ٻیلیاں چ آکھا چا، اساں اڄ اوکوں آپ اکھ نال ݙٹھا ہئی، جیڑھا موبائل وچ وڑا ودا ہے۔ ٹھیک ہے نا؟ اوویں تہاݙا اپݨا مزاج ہے، مگر ایں بات اتے تھوڑا جیہا غور کرو جو علم کیڑھی شے دا ناں ہے؟ نور دا ناں ہے، روشنی دا ناں ہے۔ تاں میرے خیال ہے جتھاں روشنی ہوندی ہے نا، اتھاں اندھیرا کائنی ہوندا۔ تھوڑا جیہا غور کرو، جتھاں روشنی ہوندی ہے، اتھاں اندھیرا کائنی ہوندا۔ جتھاں اجالا ہوندے، اتھاں اندھیرا کائنی ہوندا۔ جتھاں نور ہوندے، اتھاں ظلمت کائنی ہوندی۔ تاں ظلمت ہے اندھیرے دا ناں، نور ہے روشنی دا ناں۔ کمال ہے، بندہ سجاکا ہی ہووے، تے ول جیلے بندہ پاکاں دی شان بیان کرے، ول بندہ اتھاں اندھا تھی ونڄے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ ہݨ ݙیکھو نا، اگر کوئی شخص آکھے چا، فلاں وچ فلاں عیب ہے، فلاں وچ فلاں کمی ہے، فلاں وچ فلاں کمی ہے، میں تیرے کول پچھݨا چاہنا، اساں پورے ہیں؟ ہیں؟ اساں مکمل ہیں؟ او سرائیکی چاہندے نے، پروݨ کوں میہݨا ݙتا چھاݨی۔ اوں آکھے، تیݙے وچ نا سوراخ ہن۔ اوں آکھے، واہ بھائی واہ، تیں اپݨے آپ وچ ݙیکھے جو نا۔ تیݙے چ سوراخ تے میݙے چ سوراخ۔ تے جیڑھا آپ عیب دار ہووے تے کئی ٻیاں دے اتے نکتہ چینیاں پر کرے۔ میں تیݙے کول پچھداں، تیݙے اپݨے وچ ہزاراں سوراخ ہن تے توں انہاں دے اتے ڳالھیں ٻیٹھا کریں، جنہاں دے تذکرے کیتے ہی اللہ۔ جنہاں دیاں شاناں میݙے رب دی ذات پاک نے بیان کیتے ہن۔ نہ اساں پتی تے کتھاں پتی دا شوربا، ہیں؟ ساݙیاں لتاں ساݙی ماں نہیں ٻدھیاں، ساݙیاں لتاں اڄاں ہی ڈنگیاں ہن، اڄاں ہی پھدیاں ہن، تے توں بھونکیں پاکاں۔ کہیں ویلے ترکڑی چا تے نبی دی شان کوں تولیں، توں کہیں ویلے نبیاں کوں لڑاویں، کیندی شان گھٹ ہے، کیندی ودھ ہے۔ کہیں ویلے صحابہ دی عظمت دے اتے ٻولوں کہ کون جت ڳیا، کون ہار ڳیا۔ تیکوں حق کئیں ݙتے ریفری دا، تیکوں حق کئیں ݙتے منصف دا، تیکوں حق کئیں ݙتے جج بݨݨ دا۔ پچھاں ول تے ݙیکھ، تیݙی ذال تیکوں لکھدی ہے؟ تیݙی گھر وچ تیݙی اپݨی کوئی اوقات ہے؟ او جݙݨ تیݙی چلھے دے اتے ڳیݨ کائنی تے توں انہاں دے اتے انگلیاں کھڑیاں کریں جنہاں دے تذکرے میݙا رب قرآن۔ علم آ ویندے نا، جیندے کول علم روشنی آ ویندی، او ول او ٻولݨا چھوڑ ݙیندے۔ ول او کہیں دے خلاف نہیں ٻولیندا، کہیں دے خلاف کلام نہیں کریندا۔ او آہدے، وے کاکا، میں تاں ایہو کجھ آہداں، میݙے توں سب توں زیادہ اگر چنڳے ہن تاں میݙے محبوب دے ایہے ہی غلام ہن۔ تاں پتہ چل ڳیا، رب تعالیٰ دی ذات پاک دے جیڑھے برگزیدہ لوگ ہوندے، ہمیشہ او رب دی پاک بارگاہ دے وچ اتنے مقبول ہوندے، اتنے محبوب ہوندے، بس او جیڑھا کجھ اپݨی زبان وچوں آہدے ٻیٹھے، اللہ دی ذات پاک فرمائے، ہݨ آپے کہیں نہیں ٻیٹھے ٻولیندے۔ حضور کیا ٻیٹھے کریندے؟ فرمایا، انما انا قاسم واللہ یعطی، میں ݙیندا، اللہ میکوں ݙیندے ٻیٹھے، میں محمد ونڈیندا۔ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی سیرت ہووے، سبحان اللہ، آقا دی صورت ہووے، پاکا ہووے، سبحان اللہ۔ اساں ݙیکھو نا، اڄ اساں اگر ٹھردے ٻیٹھے ہیں تاں صرف سرکار دی سیرت دے لفظاں تے ٹھردے ٻیٹھے ہیں۔ ساݙے نبی دی ذات پاک کتنی پیاری زندگی گزاری ہے، کتنی حسین زندگی گزاری ہے۔ او اڄ بھی آقا کریم دی امت پاک دے اندر او لمحات موجود ہیں۔ تاں ہی وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے کلام مجید دے اندر انہاں لوگاں دے تذکرے کیتے جنہاں میرے محمد عربی دا کلمہ پڑھے، اور جنہاں آقا دی ذات پاک دا کلمہ پڑھ کے اعزاز حاصل کیتے کہ ساݙے دل وچ اڄ بھی پیار آمنہ دے لال۔ اللہ اکبر۔ ݙیکھو نا، جس وقت آقا دی ذات پاک فرمایا میں اللہ دا نبی ہاں، تاں اوں وقت آقا دی جیڑھی ظاہری عمر مبارک ہے نا، او 40 سال ہے۔ آقا دی ذات پاک 40 سال دے بعد نبی کائنا ہوئے، سرکار دی ذات پاک ڄمݨ والے نبی ہے۔ آقا دی ذات پاک دا ڄمݨا تھیا، سرکار دی ذات پاک ول وی نبی ہے۔ مگر حضرات انبیاء کرام دا خاصہ ہوندے کہ آپ 40 سال تک آپ رہندے ہن، ول لوکاں کوں ݙیہدے ہن، ول ݙیکھ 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 تے ول لوکاں کوں آپ ݙیکھ تے ول انہاں دے مطابق، انہاں دی ٻولی وچ انہاں دا تک دین پہنچیندن۔ اور ول جیلے دین پہنچیندن، ول جیڑھا زندہ ضمیر انسان ہوندے، او کݙاں نبی تے اعتراض نہیں کریندا۔ اݙوں نبی دعویٰ کریندن، اݙوں محمد دے غلام سر جھکا۔ ہݨ جیں آقا دی ذات پاک دا سب توں پہلے کلمہ پڑھے نا، اے میں پہلا پہلا صحابی دا ناں گھندا پیاں، تہاکوں چیک کر گھنساں۔ تے تہاݙی طبیعت ہی میں ݙیکھ گھنساں۔ تساں ہیوے تاں کندھی والے لوک، تے ہیوے پکے لوک، ݙاڈھا دے چس والے لوک ہیوے۔ تہاݙے رقبے اڳے ہی اگر کچے تے شور والے ہوون نا، پر ایندا مطلب ہے شور تہاکوں ہی چمبڑا ودا ہوسی۔ اگر تہاݙا رقبہ پکا ہوسی تاں تساں محمد دے غلام ہی پکے ہو۔ آقا دے تابعدار ہی پکے ہوسو۔ تے اگر کہیں دی طبیعت ٻئی طرح تھیوݨ لڳ ڳئی، ول میکوں پتہ لڳ ویسی ایندا رقبہ خراب ہی۔ یا ایندے چ زنک پاوݨی پوسی، یا ول ایندے اندر داݨا پاوݨا پوسی تاکہ ایندا رقبہ ٹھیک تھیوے۔ تے اساں رقبے دی جیڑھی چیکنگ کرینے ہیں نا، اساں دفتراں شفتراں چا تے کائنی ویندے، اساں پاکاں دا ذکر چا کرینے ہیں، ساکوں بندے دے رقبے دا پتہ لڳ ویندے۔ میں پہلے جوان دا ناں پیا گھندا نا، جیندا ناں صدیق اکبر۔ آقا دی ذات پاک دی امت پاک دے اندر پہلا جوان ہے جیں میرے محمد عربی دا کلمہ۔ حضرت ابوبکر صدیق دی ذات پاک نے آقا دی ذات پاک دا کلمہ پڑھا، انہیں بالاں کوں چپ کرو۔ انہیں بالاں کوں چپ کرو۔ چپ کرو، چپ بیٹا، ذرا خاموشی دا اظہار کرو چا۔ بس ایکوں ݙیکھو کھڑے بیٹھے، مولوی آدم کیا کھڑے۔ انہاں کوں ذرا روکو چا، او جیڑھے ٹنگے بیٹھے نا، انہاں کوں روکو۔ ݙیکھو سنڄاݨو ہے، ݙیکھو تہاݙے۔ جے تہاݙے تے ول سنبھالو۔ جے میں ڈگی چائی ودا تاں ول میرے نال۔ اے ڳالھ پوری قرآن حدیث پڑھیندا۔ کوئی میلے چ کائنی آئے ٻیٹھے، تھیٹر چ کائنی آئے ٻیٹھے، مجرے چ کائنی آئے ٻیٹھے، محمد دے ذکر چ ملدا۔ اتھوں تاں ملدا ہی ادب، اتھوں تاں چلدا ہی ادب ہے، اتھوں تاں سکھیندا ہی ادب ہے۔ ٻیاں محفلیں چ بندہ ایویں ٹرے پھرے ودا تے ایویں وقت گزار تے وقت ٹپا تے گزر ونڄے۔ محمد دے میلاد اچ ایویں ٹرے پھرے ودا، نہ پتہ لڳے کوئی ڈھانڈ ہن، نہ پتہ لڳے کوئی بندے ہن۔ ایں محفل اچ تہذیب سکھیندی ہے، تمدن سکھیندے، سلیقہ سکھیندے، سرائیکی دے چڄ سکھیندے کہ محمد دے غلام ٻاہندے کیویں ہن تے سائیں دا ذکر سݨدے کیویں ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، جیلے سب توں پہلے سرکار دی ذات پاک دا کلمہ پڑھا تاں انہاں دا نام سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی ذات پاک۔ اچھا، ایں بات اتے تھوڑا جیہا غور کرو، اچھا، آپ دا نام ابوبکر کائنا، تے نہ ہی آپ دا نام عبداللہ ہے۔ آپ جیلے ڄمے ہن، آپ دی اماں آکھا ناں میں رکھساں، آپ دے ابے آکھا ناں میں رکھساں۔ آپ دی اماں کول پچھا ڳیا، تساں آخر ٻال کوں ڄائیں؟ جتنیاں صعوبتاں تکلیفاں ماواں برداشت کریندیاں، باپ تاں برداشت نہیں کریندا، پر جتنیاں باپ برداشت کریندے، ول اتنیاں ماواں برداشت نہیں کریندیاں۔ پر جیڑھا اللہ سئیں تہاکوں وقت ݙتے ہو، تساں نبھاؤ، جیڑھا ساکوں ݙتے ہو، اساں نبھیسوں۔ اے ݙسو، تساں اپݨے ٻال دا ناں کیا رکھسو؟ آپ فرمایا، میں اپݨے ٻال دا ناں عبد العزیٰ رکھساں۔ ہک روایت، ٻئی روایت ہے، عبد الکعبہ رکھساں۔ اے کعبہ یا عزیٰ، اے کعبہ پاک اچ کھڑا ہویا ہک بت ہے، جیندا ناں عزیٰ ہے۔ ہک وقت ہئی کعبے پاک دے اندر بت ہن۔ اللہ اکبر۔ اڄ تاں ساکوں بݨا بݨایا کعبہ مل ڳیا۔ اڄ تاں دین ساکوں ڄما ڄمایا مل ڳیا۔ اساکوں تاں دین واسطے کجھ ہی نہیں کرݨا پیا۔ ہݨ تاں اساں صرف ایہو کجھ کیتے، اساں گݙیاں تے چڑھ کے، اے سی چلدا ودا، لتھے ہیں، پھلاں دے ہار پاتے تے پھل سٹیندے کھڑے ہیں، نعرے لڳدے کھڑے ہیں، ہتھ چمیندے کھڑے ہیں تے ممبراں تے آئے کھڑے ہیں تے ویلاں دی بارش پئی تھیندی ہے۔ اڄ دین سوکھا۔ دین تاں بندہ اوں ویلے دی چس چاوے، کربلا دا ٹبہ ہووے۔ پاݨی دے اتے، پاݨی دے اتے پر ہے ہوون تے حسین والی نہ رب دا ناں چھوڑے، نہ اللہ کوں سجدہ چھوڑے۔ اڄ تاں قالیناں وچھیاں پئین، اڄ تاں ٹوٹیاں لڳیاں کھڑین، اڄ تاں پاݨی ہے پیا، اڄ تاں پتھر دے اتے جا کائنی، اڄ تاں تلے کارپٹ وچھیاں پئین، قالین وچھے پئین، ماربل لڳے پئین، پکھے لڳے کھڑین، چھاں بݨی پئی ہے۔ ساݙے اختتام دے بعد محفل اچ لنگر دا اہتمام کیتا ویسی۔ اڄ ہی بندہ آکھے دین اوکھا ہے۔ تیݙا دین اتے کجھ ٹکا جو نہیں لڳا، تیݙا کجھ لڳے ہا، تیکوں پتہ لڳے ہا کہ دین مبارک دے اتے کتنا کجھ مشکلات آندین۔ صدقے تھی ونڄاں۔ ونڄاں، میں مصطفیٰ کریم دے گھرانہ مبارک توں، آپ فرمایا، کنبہ میݙا لڳسی، آسان محمد دی امت۔ اڄ ݙیکھو نا، آقا دی اتباع دا اساں کلمہ پڑھی ٻیٹھے ہیں، سرکار دے غلام بݨے ٻیٹھے ہیں، دیوانے بݨے ٻیٹھے ہیں، مستانے بݨے ٻیٹھے ہیں، مگر آقا کریم دی ذات پاک واسطے اتنا وقت آیا ہے کہ کعبہ پاک دے اندر کھڑے ہوئے بت ہن اور 360 بت کعبے دے وچ موجود ہن۔ کہیں دی جرات کائنا ہئی کوئی کعبے دے وچوں آ تے بت کڈھ گھنے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اے وی وقت گزرے وے کعبے دے اتے۔ اور کعبے پاک دے اتے کیسا کیسا وقت گزرے، کعبے کوں ڈھاوݨ واسطے لوگ آ ڳئے۔ انہاں آکھیا، زمین اتے کوں مٹی دے برابر کر ݙیو۔ اے تاں لوگ ساݙے درمیان، ابرہہ بادشاہ دیاں تاریخاں پڑھ تے ݙیکھو، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول۔ اے مکمل آیہ سورہ مبارکہ دی تلاوت کر تے ݙیکھو، شان نزول ݙیکھو کہ ابرہہ بادشاہ جݙاں اوندا چیتا رلا، او آکھے میں بادشاہ ہاں، میݙی تھک ہے، علاقے دے اندر میݙا ہک ناں ہے، بندے میکوں ملݨ نہیں آندے، ملاقات کرݨ نہیں آندے، لوگ کعبے پاک اتے ویندن، کعبہ پاک ہک کوٹھا دا گھر ہے، ہک کمرہ ہے، ہک اوندے تے خشتاں تے سلھاں تے اٹاں لڳیاں کھڑیاں تے اتے کالا جئی چادر پاتی کھڑی ہے، سارے بندے اوکوں ݙیکھݨ ویندے۔ دماغ خراب جو تھیوس، آکھݨ لڳا ونڄو اللہ دے گھر کوں ڈھا۔ پتہ چل ڳیا جیندا دماغ خراب تھیندے نا، ہݨ او ٹکر رب نال ہے یا محمد دے دین نال ہے۔ بھاویں فائدہ صحیح کیوں نہ ہو۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ جیلے چیتا رلے، او سرائیکی ڄاݨدے، جیلے گدڑ کوں موت آندی ہے، ول او رخ آبادی دے کرے۔ ہیں؟ تے جیلے انہاں لاندیاں دے دماغ خراب تھیندے نا، ول محمد دے دین ڈر، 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 ڈر کرݨا شروع کر۔ اللہ دے فرمایا، تساں ایویں کتے اندر بھونکدے مرسو، محمد دا دین کوں عروج۔ کیا بات! تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبيا، من سب نبيا، من سب نبيا، غلام ہے، غلام ہے، غلام، ہتھ چا کے، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں، غلامی رسول میں۔